بلوچستان ءِ ضلع پنجگور ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ سیکیورٹی فورسزاں فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں شش ناشرکار جنگ بوتگ انت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا 3 ءُ 4 جون ءَ سیکیورٹی فورسزاں بھارتی پراکسی فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں ناشرکارانی ہست بوگ ءِ ہال سر بوتگ، ایشی ءَ پد انٹیلیجنس بیسڈ آپریشن کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ سیکیورٹی فورسزاں فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں شش ناشرکار جنگ بوتگ انت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا 3 ءُ 4 جون ءَ سیکیورٹی فورسزاں بھارتی پراکسی فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں ناشرکارانی ہست بوگ ءِ ہال سر بوتگ، ایشی ءَ پد انٹیلیجنس بیسڈ آپریشن کنگ بوتگ۔